نبي بحدا نخد عرخان نخد بين قايد فكان تنافق تنافقني أخاكو نبي بيني خدي من تاقد فكاخد من تاخد بيني تسدني مش بين قيسدك يوخاني حاورنا نخد سلام لا كان علي تخطاتلتي عمين أخم دحناتكم أنا سلام عمناخي مسكن ببرناكم وسلامكم بزح ترفي للينا والخو بأرخص إن كان علي حد يشتركلكم سبسكرايب بمبار بيت سوقن بيت سيدو معملمود لاي كان أصدقنا ريتهم أو كومنت بمعات مبرتاهم أي فلين نالخو سلتكور لي مبرت عدما تانكيو كارلبي يا مسكن مالتيو حزون بالقامي مبرتاهم أي فلين ريتهم أو كومنت لي مالتيو يا لما عندنا ما بدكامي مزنه مالتي بليلنا أليكس مزنه مالتي بيتساو ستايو ياو ولاتنا عم نفلتو ياو ني أليكس ناللي نوعدي تخادو ديل يوم مالتي ياو كن ليلي اللي نقدمي سدون وعلى تحرك تعرف كناتو مسكال اللي ما صلوا أنا مسكر كله نبعد الخزر الخنا حارة شغكت أغير يكون أمي كنا يكون بتعمي شغكت بمغانو ياو استقد مكسدات ليه أنا دمال اللي كنا تستغله كسعاد ليه يرنا لأليكس مالتي أو كن سايت سمع معتي بسكت أم بتعمي أخرى مالتي بخياون كم دليل بيتسب خرياون مالتي بنا بحد قص كنرية لنا سبق بيانس نشدش شوعة مالتي والواسو مالتي بيتسبنا تقدر دقفات لنا نشمون مالتي والوا مالتي إنه أنا كهمي قارك خلوك خلي حاور خان كدي أولادتو مالتينا بس نقر زي كنا أزرة الله استناينا هيوت بتلي أو ستتنياتات لأنه هيوت سبت عمي لقرمنا مالتي ناينا هيوت لزانا سيلو عليه سبت عم حزن الله مالتي حناسي خندينا فوقتنا تصورنا ننبر لنا انتس فقرين نادي انتس أي نادي انتس كلاتاتي بقونتنا 5 عامتنا 4 عامتنا 6 عامت قابل على شو ما انت عامت قالت فلا لنا ننبر غتاءنا نقولك حاسوا مالتينا بزقات عمي كومنتات لنا ورم حنقاقة لولو ياو نفسك هيوتك حمل المدخي مالتي سخة تفلياتو ندحلي تفلت ياو عدل القارة اللانقده صبق عدل هاو حاوري ينبر مالتي خرتم حد عدل هاو لما تفعل علي برحقات نين لالي ينبر بنافقات ناما سنة نافقات حسم سدات حسم مالتي إنا قار مني لما عنتز بكان سومن هامي قاريك قني لا توكي تلاس كراقة أنا نوعلي مالتي إنا نقري أو نحلم دخاخ بيديو مالتي بيتسوي حنا رحقته ومثل الله ينافقته لمدنا يكدينا ولا خبيت هنا جن يعني ما كل كان يخوني مالتينا ما تم تتعرفوا كومنتون نقدر أسا هيوتا نقدر صبغ هيوتنا وعدل بقى نايم في الليل عدلهم صبغ سلالهونا قد ما حد تفعل اليوم لي فرد سلالهونا خاوداك خونك قلنا مالتينا قد مسناينا هيوتنا أساس الأخوات بونت زناينا هيوت بتعمي الحزنة كمالتي بيتسا كذا حفالي مسوا أيخن ويمس فقرنيا غناي بيتسا موقدفو مكنياتو نازم بنازم مسلاس للخلنا بيتسا لعل شومنت 10 عامتنا القرفنا يوم بيتسو إنه مالتنا سوا أيخن ويفقرنيا هنسك أغندي عامت كرفونا أغندي عامت خرخونا أغندي عامت خكا حزلي رخونا أنخن وإلى رخوكم ما أنخن مسكا أكو مين تعمت اللي بيتسا أنها بحق مالتي كل جزء نفعل عليه شرسسكي بسانك سدت كل جزء نعم وتلتفعل علينا تحرب زحمة وتنرخو شرس مالتينا للي يوني أو نسومني أنا تجانا نقتغي يبلغي مالتنا حان سومنسي حان سومن مالت بتري بحنا سدتنياتات
ሓንቲ ሰዓት ኢና ነቁፅራ ማለት እዩ ምክንያቱ ስለለመድናዮ ማለት እዩ። እና ቤተሰብ ያው ብሓቂ ግን ብጣዕሚ ከቢድ እዩ ማለት እዩ። እንድሕር ለይለመድካስ ከቢድ እዩ። ሸቃሪ ሰሙን ይኩን ንሰዓታት ክፍለዮ ትፈትዮ ተፍቅሮ ሰብ ንሰዓታት ክፍለየካ ኮስ ብጣዕሚ እዩ ዝጨንቀካ ማለት እዩ። እና ኣነ ኣይሕዘላን እየ ከቢድ ከምዚ ለይኮን ቃላት ተለይናገር ለይኮን ነገር ተለይንፅሕፍ ፅቡቅ እዩ በሃልቲ እየ ማለት እዩ። ቤተሰብ ብመጨረሻ ኣይከድን ኢላ ኣብያ ነብራ ብመጨረሻ ትስማዕማዕ እሺ ችግር የብሉ 5 መዓልቲ በካ ንኹን 5 መዓልቲ ክፅበየካ ካብኡ ንላዕሊ ግን ክትውስኽ ኣይደልየካ እያላቶ ማለት እዩ ቤተሰብ። እና በስተመጨረሻ ተስማዕምዖም ተተሓሕዞም ናበይ ይኸዱ ኣለኹም ናብ ቁርሲ ድሕሪ ቁርሲ ቡና ምስ ተለኹሞም ቡና ሰታትዮም ማለት እዩ። ቡና እውን ምንድነው ሰታትዮ ቡና ችርስ እናበልካ ገለታት እና በዚ ኣጋጣሚ እንታይ ክብለኩም ደልየ መስቀል እውን ያው ዓዲግራት ስለዝኽበር ኣብዝሓ ኣብ ኩሉ ዝኽበር እዩ ግን ኣብዝሓ ብሓይሊ ብድምቀት ዝኽበረሉ ዓዲግራት እዩ። እና ዓዲግራት ገለ ንመፃኢ መጓዓዝያ ትራንስፖርት ብጣዕሚ ክበዝሕ ጭቕቅጥ ገለ ስለዘይኮነ ንኡ የቐድመ ልሰድ ኣለኽዋ ቤተሰብ ይቅርታ ግበሩለይ ውልኡ ስለ ማለት እዩ። ቤተሰብ እንግዲህ ግዴታ እዩ ምርጥ ሓሳብ ኖርማል ናይ በሳል ናይ ልባም ሰባት ተሓሳስባ ይሓስቡ ማለት ምክንያቱም ነጋ ኣብ ጭቕቅጥ ዝበዝሖ ገለ ትኸድ ስለዘይደለያ እሱ ግን ምንም ስለዘይኮነ ነጋ ጨቓቑጡ ይኹን ገለ ክኸድ ይኽእል እዩ ማለት እዩ። ቤተሰብና ንኡ እዩ ነገራት ከስተኻኽል ነገራት ከፍጥኖ ልደልየካ እውን ክፈላለዩ መርፁ ከይኮነስ በቃ ግዴታ እዩ ማለት እዩ። ቤተሰብ እንግዲህ ኣብዚ ዘየስተኻኸሎ ነገር እንተሓልይዎ ካብኡ ድማ መፃኢ ለጨናንቕ ነገር ተልዩ ግዴታ ኢኻ ነገራት ኣምልኾ ገብርካ ተመቻች ማለት እዩ። እና ንምንታይ ሓብርካያ ለይትኸድ ንምንታይ ከምዚ ትገብር ንምንታይ ትብሉ ኣይተካብዱ ኩሉ ግዜ እኮ ይምቸከይ ኩሉ ግዜ እኮ ኮንካይ ብሓደ ልጥፍካ ትነብር ነገራት ከም ተመቻችየልካ ገብርካ ትገብሮም ቤተሰብ ማለት እዩ ተካብዱ። እና በዚ ኣጋጣሚ እስኪ ዝሓለ ሕዝኒ ምህረት ያውርደልኩኒ ማለት እዩ። ነሰዓት እና ቤተሰብ መጨረሻ ኤርፖርት በፂሓ ምስ ተረለኹማ ካዳ እውን ደፉእ ምስኪነይቲ ማለት እዩ። ያው ጥንሲ ግርግርቲ ይስፍን ካይስፈን ኢና ላደፈዩ ያው ነሜራን ብሰላም ተገላግላ ማለት እዩ። እና ብጣዕሚ እውነት ከብድዋ ብጣዕሚ ይደብርዋ ብሓቂ ንምንጋር ማለት እዩ። ይድብረካ እውን ማለት በቃ ይብለኩም እየ ለያ ምክንያቱም ከምዚ ለይትፋ ምፍልላይ ዘይሞከረ ሰብ ብጣዕሚ እዩ ከቢድ ንዑ ማለት እዩ። እና ብጣዕሚ ከብድዋ ኮርያ ሽካበኽያ ማለት እዩ። እና በዚ ኣጋጣሚ ነገራት ከምዝኾንልካ ይብለኩም ናብርሃን ተው ከምዝኾንልካ ኢልኩ እየ እዚ ዕድለኛታት ስለዝኾኑ እዮም ኣብ ዓዶም ስደት ለይረአዩ ፍቅሮም ላስተማቐሩ ምስ ቤተሰቦም ኩሉ ነገሩ ሕማቕ ይኹን ፅቡቕ ናይላትማየጡ ዝገብሩ ዝመርሑ ሂወቶም ዕድለኛታት ሰባት እዮም ማለት እዩ። ከምዚ ኣምሓና ስደት ካርተት ምፍልላይ ከቢድ እዩ እናዮ ብዘለካ ግን ተመስገን ተመስገን ልዕሊ ማንም ጥዕና እሞ ጥዕና ይሃና ጥዕና እንተሃልዩካስ ኩሉ ትረኽቦ ኩሉ ትራኸበሉ ትኽእል ኢኻ እና ጥዕና እዩ ተመስገን ንሕና እውን ማለት እዩ። ቤተሰብ እና ቤተሰብ ናይ ሎማዓንቲ ቪድዮና እዛ ትመስል ነብራ ማለት እዩ። ንቐፃሊ ቪድዮ እስካብ ንራኸብ ድማ ሰሰናይ እናበልኩ ብዚአ ክሰናበተኩም ማለት እዩ። ነዛ ቻናል ድማ ሓድሽ ትኾንኩም ብድጋሚ ሰብስክራይብ ግበሩለይ ብቕንዕና ቤተሰበይ ድማ ላይክ እናገበርኩም ሃናፅቲ ኮነ ርእይቶኩም ድማ ኮሜንት ኣቕምጡለይ ማለት እዩ። ብድጋሚ ግን ቤዛኹም ላይክ ግበሩለይ ምክንያቱ ላይክ ምንም ወይ ከፈተኽ ቻናል በቃ ረፍትት ብሉ ቀርዩ ማለት እዩ። ወድቁ ምንም ክገብሮ ኣይክእል እዩ ክንቀሳቐስ ኣይከኣለ ሰዓቱ ብሓይሊ ስለልዕል ኣሎ ቤዛኹም ላይክ ግበሩለይ ቫይራል ንክወፅእ ላይክ ይሕግዘኒ እሞ ላይክ ግበሩለይ ማለት እዩ። ቤተሰብ እና ብድጋሚ ሰሰናዩ ሰፅብቑ ሰጥዕሙ ለበለ መሞቻ ለበለ ንዓኹም እናበልኩ ብዚ ክሰናበተኩም እየ ማለት እዩ። ክብራተይ እና ባይ ባይ